بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في درس جديد من سلسلة دروس الحركة المنتظمة. درس اليوم يتعلق بمفهوم المسافة. الهدف من هذه الحصة هو حساب المسافة بمعرفة السرعة والمدة. في البداية سنقرأ الوضعية المقترحة من طبيعة الحال. قطعت سيارة المسافة الفاصلة بين مدينتي البيضاء والصويرة في مدة 4 ساعات. إذا علمت أن سرعة السيارة هي 90 كيلومتر في الساعة، فما هي المسافة الفاصلة بين البيضاء والصويرة؟ إذا من خلال معطيات الوضعية، وأعني بذلك المعطيات الرقمية، فنحن نتوفر على السرعة اللي هي محددة في 90 كيلومتر في الساعة، ثم المدة اللي هي محددة في 4 ساعات، دونك المدة المستغرقة. السؤال الوضعية هو كالتالي، هو سؤال واضح: ما هي المسافة الفاصلة بين البيضاء والصويرة؟ نواصل الدرس. الآن غادي نمروا الحل. ومن طبيعة الحال بالنسبة للحلول المقترحة، هناك عدة حلول وتقنيات يمكن لنا نعتمدها، من بينها جدول التناسب. كاينه تقنية الرابع المتناسب، أو ما يعرف بالقاعدة الثلاثية، دونك لا ريغل دو تروا. كاين هناك تقنية أخرى جديدة غادي نتكلم عليها في بعد لحظات، وهي اللي خاصة بالمثلث السحري أو لو تريونغل ماجيك. من بعد ما نرسموا الجدول ديالنا، من طبيعة الحال كنوضعوا عليه، نكتبوا فيه المعطيات الخاصة بالوضعية. فاحنا كنعرفوا بأن السيارة قطعت مسافة 90 كيلومتر، دونك 90 كيلومتر في مدة ساعة واحدة. ومن طبيعة الحال السؤال المطروح هو: ما هي المسافة التي تقطعها في ظرف 4 ساعات؟ من طبيعة الحال بالنسبة للجدول ديال التناسبية، كما كتعرفوا دائما تنبحثوا في البداية على ما يسمى بمعامل التناسب او الكوفيسيون دو بروبورسيوناليتي. ومن طبيعة الحال هذه تقنية الكل تيعرفها. دونك نقوم بقسمة عدد السطر الثاني على عدد السطر الأول، دونك 90 كنقسمو على واحد وكنحصلوا على 90. دونك معامل التناسب هو 90. إذا لإيجاد المسافة التي تقطعها السيارة في 4 ساعات، نضرب من طبيعة الحال المدة اللي هنا هي 4 في معامل التناسب 90 ونحصل على 360. دونك للتذكير فقط بأن هذا معامل التناسب 90 فهو كيمثل السرعة المتوسطة. إذا نواصل. وهذا يعني أن السيارة قطعت مسافة 360 كيلومتر في مدة 4 ساعات. نكتب 360 كيلومتر ونقرأ 360 كيلومتر. بصفة عامة، إذا قطع متحرك مسافة d في مدة زمنية t وبسرعة معروفة v، فإن المسافة المقطوعة هي المسافة تساوي السرعة في المدة. Donc la distance est égale la vitesse fois le temps. بالنسبة للتقنية اللي تحدثت عليها سابقا، وهي تقنية لو تريونغل ماجيك أو المثلث السحري. دونك فهي تقنية مهمة جدا. من طبيعة الحال المفروض على التلاميذ أنهم خصهم يحفظوها، دونك أبخوندر بار كور. وكتمكن من طبيعة الحال التلميذ باش يتذكر القواعد الخاصة بالحركة المنتظمة، دونك لي فورمول. لهذا الغرض دونك الطريقة بسيطة جدا. دونك نرسم واحد المثلث، وهذا المثلث كنكتبوا فيه هنا، دونك عندنا لا ديستونس دي. لاحظوا معايا مزيان، هنا عندنا واحد لو تري، دونك هذا لو تري راه هو لو رابور، دونك راه تعني القسمة. وفي الأسفل هنا عندنا لا فورمول، العلاقة في فوا تي، دونك لا فيتاس فوا لو طون. دونك لاحظوا من طبيعة الحال من هنا يمكن نستنتج لا فورمول سويفونت: دي تيغال في فوا تي. دونك لاحظ معايا مزيان هنا، غير بالرجوع الى معطيات المساله، فاحنا كنتوفروا على المده، دونك لو طون ها هو كنتوفروا عليه اللي هو 4 ساعات. وبالنسبه للسرعه
90 كيلومتر في الساعة أيضا نتوفر عليها. إذا هنا كنستنتجو بأن دي تساوي في فوا تي. وفي مرحلة ثانية كنعوضو بطبيعة الحال دوك الرموز، دونك في ب90 على حساب المعطيات ديال المسألة، المعطيات الرقمية، ثم تي ب4، وفي أخيرا دي تساوي، لاحظتوا معايا مزيان، 90 مضروبة في 4 تساوي 360 كيلومتر. Alors on continue. Donc l'alternance linguistique s'impose. Alors on va changer de langage cette fois-ci. On va utiliser donc la langue française. Alors je lis la situation. Donc une moto se déplace à la vitesse de 80 km à l'heure. On vous demande de calculer le temps en heures, puis en minutes, nécessaire pour parcourir une distance de 400 km. Alors donc la solution proposée, donc on va utiliser la technique du triangle magique. Donc sur ce triangle, on écrit bien sûr les paramètres que vous connaissez, donc la distance D, le trait donc qui marque bien sûr le rapport, ça veut dire diviser, et puis la fameuse formule donc V fois T. Alors d'après la situation, d'après bien sûr les données numériques de la situation, on remarque qu'il y a la vitesse, donc V 80 km à l'heure. Il y a également la distance, donc 400 km. D'accord? Alors maintenant, on cherche le temps. Donc, on déduit, d'après le triangle, donc on déduit, donc T est égal à D sur V. Et puis dans un deuxième temps, on remplace bien sûr la distance et la vitesse par donc, les données numériques de l'énoncé. Et on obtient alors T est égal 400 sur 80 est égal 5 heures. Puis on convertit bien sûr les heures en minutes. Alors comme vous le savez, 1 heure est égale à 60 minutes. Donc 5 heures est égal à 5 fois 60 est égal à 300 minutes. À bientôt. Merci à vous.